بيرخا و سيا ايه تو قرامن دوي دابيت مون كي رادن او دير تو باي بيتن او تكيلا تكيلا دايت كن ادير غلط اوشم يا يوتيوب در بھائی مکھے گو Why is not no ball? Ball button on the ball. Mobile dealer on the sheet. تارجت تارجت تو اس طرح نا وائل کا تین بار ایو خدا سے راتوكا دبالو ركا لا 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 بس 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 نوت اوت يا دار تم زين خذ كان انا بير منا لا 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 بل ما شروع شو اوبننگ باتسمن يا خوراك بات بس
املا دا گیم بم ته بیلی جو گیم خو دیو بیلل سنگا ٹگی تو مونگ سے ٹگی کڑے دا عبید خیال کوا زیرک درتا غصہ دے دو گیم بیللی دی ناٹ آؤٹ ناٹ آؤٹ ناٹ آؤٹ برا زیو لگی دو برا زیو لگی دو ناٹ آؤٹ نوٹ آؤٹ شاد لگی دو بال نہ گورے امپائر سکے لگے دومرا تیز بال کئی لگیا دی آؤٹ شو ٹگی کئی لگیا دی والا کا مڑا زیرا کا